Bonjour mes amis, j'espère que vous allez bien. اليوم غادي نكملوا لا بارتي الاخرى ديال اللي بقات لينا من لو كور. البارح صيفط لكم البارتي الثانيه، نتمنى انكم تكونوا شفتوها. غنصيفط لكم دابا البارتي الثالثه والاخيره. ديجا كنت شرحت العنوان ديال لي ستركتور بانكرياتيك ريسبونسابل دو لا ريغولاسيون دو لا غليسيمي. دونك هي البنيات البنكرياسيه القادره على تنظيم نسبه تحلل الدم. قلت لكم انهم في هاد لي بارتي اللي بقاو نهضروا غير على لي سيلول الفا و بيتا. داكوغ. دونك لي سيلول بيتا سون سبيسياليزي دو لا برودكسيون دو لانسولين. الخلايا بيتا هي مختصه سولمون في البرودكسيون، يعني في انتاج الانسولين كي ديكلونش نورمالمون اللي كيؤدي لينا عاده انخفاض نسبه تحلل الدم، اون بيس دو لا غليسيمي. اون دي كي لي ايبوغليسيميانت مني كيكون نسبه الدم منخفضه. كنقولوا hypoglycémiante احسن ما نقولوا diminuer la glycémie ou bien. D'accord. Donc les cellules alpha produisent une autre hormone, le glucagon. Donc l'insuline et le glucagon راهما عندهم ادوار مختلفه، sont des deux rôles antagonistes. D'accord. Donc les cellules alpha الخلية الفا produisent كتنتج لنا une autre hormone، كتنتج لنا هرمون اخر وكنسميوه le glucagon qui déclenche une augmentation de la glycémie اللي كيؤدي لنا لارتفاع نسبة تحلل الدم. فوالا داكشي علاش نقدروا قلت لكم تقولوا augmentation de la glycémie ou bien hyperglycémiante. D'accord. ندوزو la partie الثانية. Le mode d'action des hormones pancréatiques et autorégulation de la glycémie. نهضروا فيهم هاد la partie اللي بقات على les cellules cibles الخلايا الهدف de l'insuline. D'accord. Donc l'insuline il influence les cellules du foie. الانسولين كيأثر لنا على لي سيلول ديال الفوا، يعني ديال الكبد، ديال المسكل، ديال العضلات، ديال لي زيباتوسي او لي غريس، يعني الدهون. لي سيلول سيف دو غليكاغون كيأثر لنا فقط على لي زيباتوسيت او الكبد. عقلوا على مزيان، لو غليكاغون il influence sauf لي زيباتوسيت. نقدروا نقولوا هيباتوسيت، نقدروا نقولوا فوا. هيباتوسيت كتابة علمية والفوا كتابة اللي معروفة عادية. Le glucagon agit uniquement sur les cellules hépatiques. Le glucagon qui agit seulement غير مع les cellules hépatiques. D'accord. ما كيكونش بحال الانسولين كي رياجي مع كي انفلونس مع الفوا مع الميسكل مع لي هيباتوسيت او des autres cellules. D'accord. Donc, à Dindozo, la dernière partie, il y a l'autorégulation de la glycémie. Donc, la régulation de la glycémie est un système autorégulé à commande hormonale. Cela signifie que c'est le paramètre réglé, ça veut dire le glycémie, qui déclenche la mise en route du système réglant cellules cibles aux hormones au pancréatique. كنقصدوا بهاد l'autorégulation de la glycémie هو تنظيم نسبة السكر في الدم ونظام التحكم الهرموني الذاتي التنظيم. وهذا كيعنينا ان معايير نسبه السكر في الدم هي اللي كتادي لينا، يعني كي ديكلانش كتادي لينا الى تنشيط النظام في خليه مستهدفه سيلول سيبل حساسه للهرمونات البنكرياسيه. نتمنى هذا الفيديو يكون عجبكم وفهمتوا هذا الشيء اللي شرحت لكم دابا، وما تنساوش ديروا لايك وشير وسبسكرايب ضغطوا على زر الجرس لكم اي حاجه جديده. وغنحاول انني ندير لكم دي زيكزارسيس في هذا لو كور هذا اليوم ان شاء الله.